ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ تے پیا ٹھیک ہے، بالکل فٹ ہو، خیریت ہے۔ اڄ تہاکوں میں پروگرام ݙکھلینداں۔ اے جیڑھا پروگرام تساں کݙے نہ ݙٹھا ہوسی، کوٹ چھٹے دا، پل ڈیسی والے تے، مہربانی برادری دی طرفوں سردار محمود قادر خان لغاری دا ایسا پروگرام ہے زبردست۔ اور اے پروگرام تساں ݙیکھو، انجوائے کرو، زبردست پروگرام ہے۔ اور اے سمجھو وݙا پروگرام کریندے رہندن۔ سردار محمود قادر لغاری خان دا پروگرام ہے اڄ، زبردست پروگرام آ، خطاب تھئن امجد خان لشاری آ اور قادر خان، اپݨا عقیل خان قربانی و دیگر ٻہوں متعدد افراد دے نال کٹھ ہئی۔ زبردست سرائیکی تہاکوں ݙسیندا پیاں۔ اے پروگرام ݙیکھو، انجوائے کرو، بے حد شکریہ، thank you. جیڑھے کم کیتے ہاسے، کم تہاکوں پنج چھی ݙسیساں، سارے کم ݙسیساں، اتھاں ٻیٹھے رہ ویسو۔ بائی پاس، 1122، ہسپتال، نالیاں، سولنگ، کھمبے، کم کرویندے رہ ڳئے۔ 18 دے بعد وی جیڑھا فنڈ چھوڑ ڳئے ہاسے، اساں کم ذمے لا ڳئے ہاسے، انہیں سارے کم سارے رکوائے۔ 18 کولوں 23 دے دی کارکردگی تے ݙٹھی کھڑے ہوسو، انہیں دی تبدیلی وی ݙٹھی کھڑے ہوسو۔ اور انشاءاللہ انہیں کوں 2024 مکسی نا، اصل تبدیلی انہیں کوں اساں ݙکھلیسوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ باقی سئیں، انشاءاللہ 8 تاریخ کوں ووٹریں کوں کڈھیسو، میری ماویں بھیݨیں کوں کڈھیسو، گھن کے ویسو، پرامن رہسو۔ اے جیڑھے نعرے لاون، جیڑھی بدمزگی کرن، اساں شریف لوگ ہوں، شریف لوگ ہوں، کہیں نال پنگا نہیں کرݨا۔ او جیڑھے حقے تے مہر لاوݨی ہے، انہیں کوئی پاڑن ودن پوسٹر اساں۔ سارے پوسٹر پڑیندے ودن، پاڑن ݙیو، پڑیندے ہوسن، لیندے ہوسوں انشاءاللہ۔ انہیں کوں اساں جواب ووٹ دی پرچی نال ݙیسوں۔ ساوی پرچی، چٹی پرچی، ݙو پرچی۔ انشاءاللہ 8 تاریخ دے بعد حقے دے بڑکال نال انہیں کوں انشاءاللہ جواب ݙیسوں، اللہ دے حکم نال۔ آخر اچ نعرے لویساں، پتہ لڳے میکوں، نعرے لویساں، پتہ لڳے۔ ٹھیک ہے؟ نعرہ تکبیر! نعرہ تکبیر! بلوچ کا علاقہ ہے، بلوچ کا علاقہ۔ کم کار جیڑھے نا، کم کار الیکشن دے بعد۔ انشاءاللہ۔ الیکشن کنے پہلے ݙسݨ ساکوں مناسب وی نہیں، تکڑے تھیو۔ سارے کم کہیں نہیں ݙسیا، کم کہیں نہیں ݙسیا، کہیں نہیں ݙسیا۔ کم دا کوئی مطالبہ کہیں دا کائنی۔ صاحب کریسی، سردار صاحب دا ہر بندہ بخوبی ڄاݨدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻہوں حد بے مشغول ہے، جیڑھے ساݙی پارٹی اچ ہے۔ اور سارے دا، خاص طور تے انہاں دا جیڑھے ݙوجھی پارٹی کوں چھوڑ کے ساݙے نال کھڑے ہن۔ اور ساݙی وجہ نال کہیں بندے کوں کوئی تکلیف ہووے، اساں حاضر ہیں۔ اساں سارے حاضر ہیں۔ او آ کے ساکوں آکھ سڳدے کہیں جاہ تے غلط ہے۔ خان صاحب دی شرافت، انہاں دی دیانتداری، ہر بندہ بخوبی ڄاݨدے۔ ہک چھوٹی جی ڳالھ کریساں، ہک شیرو دا بندہ ہا، خان صاحب دا خاص ہا۔ اوں نے آ کے خان صاحب کوں آکھیا کہ فلانے بندے موٹر سائیکل چاتے، او بندہ بے گناہ ہے۔